هو آڳڙن ته اسان کي پنائي ڇڏيو. آڳڙن ته اسان کي پناهي ڇڏيو. نه اوپن لڳو نه ڪلوز لڳو، نه اوپن لڳو نه ڪلوز لڳو، ڪيچي به ادا ماراهي ڇڏيو. او آڪڙن ته اسان کي پناهي ڇڏيو، ڪاليا ته اسان کي دٻو ڪري ڇڏيو، ڪاليا ته اسان کي دٻو ڪري ڇڏيو. او ڪاليا اسان کي ماراهي ڇڏيو. ڇوڙ آڪڙون آڪڙون ڪنو گابر. جي ميڏا سڄڻ. ميڏي ڳالهه ٻڌ. اڄ ميڏا مڍ ٿيائي ڳجهارت دا. ڳجهارت؟ ها ٻڌ، تون ميڪون اهڙي ڳجهارت ڏيسان، اهڙي ڳجهارت ڏيسان جو مين ول ڌڪ سان ڀڃي ڇوڙ ويسان. ۽ ٻڌ، اگر مين ڀڃ نه ويسان تو مين تيڪون مار به ڏاڍي ڪڍسان. يا مولا منهنجي مدد ڪر، يا مولا. اهڙي ڳجهارت ڏيوانس، اهڙي ڳجهارت ڏيوانس، بس لفظ ڀڃ ڇوڙي، ڪهڙي ڳجهارت ڏيوانس، ڪهڙي ڏيوانس، ڪهڙي ڏيوانس، ڪهڙي ڏيوانس. ڏس، اچي پئي ڳجهارت. آندي پئي. آندي پئي. ٻڌا ميڪون ٻڌا. ٻڌ، ٻڌ. ميائون ميائون ڪريندي هي. ميائون ميائون ڪريندي هي. ميائون ميائون ڪريندي هي. چل ڪنون ڦريندي هي. ميائون ميائون ڪريندي هي. چل ڪنون ڦريندي هي. چل ڪنون اونڌا نالا ڪيا هي. اونڌا نالا. ميائون ميائون ڪريندي پئي هي. چل ڪنون ڦريندي پئي هي. اونڌا نالا. ها. اي ته ڪڪڙ هي. اي ته ڀڃ ڇوڙي ڪل ۾ لال ڀڃ ڇوڙي تيري ٻڌل. اي نه نه مارا مٺا. ري تيري ٻڌل ري تيري ٻڌل. نه نه مارا مٺا. اي تو ۾ اپڻي عقل وچ ڳالهه ڪيتي هي. عقل وچ ڳالهه ڪيتي هي واه ري رئيسو آ تيڏا عقل اور عمران خان جي عقل ۾ ڪو فرق ئي ڪونهي. اي تڏهن ته ان جون ٽنگون مٿي کنيون پيون آهن.